سلام كبرى السماعتي نايلوم المدبنا بأقات شمون تمقابيت أقرأ معالت دك ألستيو سلسة عدومات أقايش هيزنا لكم قاربنا لنا نساتن ترحاس تخلاي كابش ودن تقاداليت أبترنات نستخايدة ألسي أكالاز خافلتن حجون نحارنتن فتحن تقالس زرلقيا شواسيوم كاب جرمان حفاش ودوات كوينا نطف تراست زبركتتن حجون نحارنتن فتحن تقالس زرلقيا كمون سالوا نور كاب جرمان أبال محبر مأسيات كوينا نطف تراس تتعاطتن حجون أبسو أو مسالات بتتطابق قدستي حقراويتيا عدوماتنا بعلاتن نفسن كلاليانا ناب انكبلكم ترحاس بقى خجمر أحتصر بيلكي دحر بايتاخي التسالسل يعماماتن كتلالي اعدم سلام القانش شوا أو سالمة كلخن يغني اللينا زي أدمز سلز كلاتنا بحبار سلز قبر كنا نزي أدمن دامسكونكو بدحريو بحصر زبالة أنا ترحس تخلايت بحال تقاداليتنا هزوا قنبارين يري حج لما أبش ودن ينبر أفتيناي منتي فتح زكايت قالس دما أب كله أب تأنا زنبر الله ختمه أب كله هم نطفت خويني واسع مالتي فتناي أكل يخون أفتي بمحبرات أفتين نيرترا كومينيتي مسرح زقبر قالس دما نطفت خويني واسع زيات مسل بحاتيرو ناتي دحر بايتا مالتي تراي اوكي القا يغني لنا نزم عالتزي نشومون تمقابيت عندي يمكننا يمسكنكي مخنياتو نتخبري معي بحفشة مع عالم لخو دك أنستيو خمقون نتستخايدن زكايد دولون قالسي دك أنستيو إرتراويان مالتيو سلازي نفسي نخلالي أنا شوا بهال شوا سيوم أب كتما كلن أمت أب جرمن يا أنا نوح جزء أب جرمن تقميت أمالتيو أب تجزء ناي هاجراو ألتزنا برولي ناب جرمن متى سلازي أب حفاش ودبات ناي هزباو قمارون زلعال نتفتات نيروني يا بزيادة نمدلايون أبز حجي زلو دحري هاجراو نتسمت ممسوخ أخنتن كلن إرتراويان دك أنستيو ويكم كل حزب إرترا مالتيو دحر نتسانت تي صبو استفادة زوحده حزبيو أنا خا كابتوم قداي نايزي سرعات زخونكو مالتيو بعلبتي بابايا ويك أمبسادر إرمياس تبساي أب تشاينا زنبرة أما أسرتي ركب سلازي بفلاي كأحنتي كابتن دكا أنستيو قداي أدخونا بسبوتن ديو بدكن ديو بحواتن ديو بأكلن بقطتا بنفسن بزور الدولو قفعي كابزي ديكتاتورا وسرعات مالتيو سلازي أبز أوان زخاني نزي زكاير فتحاو قالسي أبدك بنطف كا يساتفو مالتيو كم قال نستيتخ بزيادة كم تقدم ستقلبنا يان خينت إلا منتي كابت زقطلو نجار انتايو مالت كل قالسي كايدالو ببوغونو بحزب إرتراغن تي دكنستيو خاطت تقرنفنا نمثلنا بعلنا خنقضاء كم زلنا زول كا زيادة زقطلو مالتيو طبعا يا شو أقدما بيلكي أب سبزي أب درجة زخي بتفاق الله ما يقولك هون حيال قالسي كايد كيخي ما يبحكي كابتن زدنا أكيخي سالوا نواخي مرحبا القانش حفتي مرحبا شوا ترحاس مجمري يعني كمان نعافي كي مسكن كوك حلف يخيدن نزي مدام مغربكي نعيك أمس ذن عبيتي تقادلو زغ عدم كني وزي عدل ذهب كني كأ مسكناي وسناي بلون أنا سلوانور بهل أب سدت زت ولدكو زعبخو إرتراويتيه كم أوكا كاب السودان تولده كابوني دبي زتقمت كوني نوح عمتات حجيكا كاب سدد عندنا بجرمن غمط كل تعاملها بزي هلني ب ناي
هيومن رايتس اكتيفيست هي كمان ناي مسألات هزباوي مسألات ولا سبعاوي مسألات نعقو يز زقالس مو بعبيو تي عدمنا أخبير كن جزاخن مهابكن كأ بالسمين بالسم إيري بلاتمور فورمون كمسجلة كنفتو أبتي حجتاتنا كن أتو أبزي من تفتح ديمقراطية زكاية زلو ألسي أو مسألة تاب زكاية زلو ألسي نطفها بركتوت جبر اللفن إذا ألسي دك أنستيون حارنت تصادفو أن أب كمي درجة له الكرت حسبان إنت تصادفو خير بعدما خطري أخر لفن من إسيات يكافل الله دي الكرت حسبان أنا انتايبل مالت دك أنستيو كاب جزينا بجزية استفعل على عينة منزان اللي زلوا هم أجمع مراجن كافت أنا كاب إرترانا بسدة أمريكية حبتي فتح خواسة كاب زجمر كله كأزابان كله هو أبعد ما خريون كلنا زيادة نعشتو بزح حيكونن تناقدي ما نبقى سدس أنها زيادة خنا تفاترين مالتي وندقنا بعد ما دحن أبي زبلعين أنا قمت ناتي تمكرة عبيتي أن نتيفن كسرحة رئي مالتي أفتين فتحين مع ابنتنا يدك نستيو نتي مثلنا يدك سبات نتورك يكون بمحضرنا أوروبا تبعيلو صفع عليه محضراتنا يدك نستيو له كله زيرو بن محضرات متفتحن ديمقراطية نقال ساعة أفتعد مختريا كلها كنت أنا أشوف وضحت هيكون عن أزيو بوصري خطريا كلها بوحد هزين وحداتين حج كواي حايش تحرتي خلتشحن 10 شعات نزناي سلام سمم تبعيدو أبقى العوتي سياسنا تخونتات مساق هادو مسا جميران علوا نعلم حج زناي نقولو ديتات تبعيلو كأنه حج زينا مرا بعدمه زنا أسعاد عسراتات كساب 25 قال دلو عدمه زيادة حج نداو السخي متسألو ثوطري بزح يمتسألو أنا بزن أولو ديتات بزيادة خريون كله أنا بزح عندي خساجرة بزح رأيي في نايدة كنسيوس خلنا جمرة كافت الجمر كله تحيزس أكتيف كويني واسعي حج نداو السخي بعد من بزح نسين داو السخي متسألو ولا خافت ندقف بتسانيحن كمان بزحت ما بانا زمتسأنا مدليت في هذا المتسأل بزح من نسياتي واسعة لهم علتي أكتيف كوينن شو نباغيا حراي أنا خريو خلوخو فلالي خريو يدلي لكعيو سمع لخدو سمع هو فلالي خريو يدلي لكعيو مالت ህዝቢ ኤርትራሲ ድሕርቲ ሃገራዊ ነጽነት ምርካቡ ካብኡ ጀሚሩ ተፈላለየ መድረኻት እንዲሓሊፉ ሕጂ ኣብ ዝተፈላለየ መድረኻት እቲ ህዝቢ እውን ዘይበርሃሉ ብዙሕ ነገራት ነይሩ እዩ እቲ ሃንቃ ናይ ነጻነትን ናይ ማዕበልቲ ሃገር ኤርትራን ስለ ዝነበሮት ህዝቢ ነቲ ዝግበር ዝነበረ በቲ መንግስቲ ማሕለኻታት ብዙሕ ኣይሪኦን እዩ ነይሩ ብጋህዲ እውን ኣይነበረን ኣብቲ እዋን እቲ ግን ብፍላይ ከዓ ድሕረት ኩናት ምጅማሩ ምስ ኢትዮጵያ ከዓ ሃገርና ጠፍአት ዝብል በቃት ህዝቢ እቲ ናይ ብሓቂ ህዝቢ ኤርትራ ሃገሩ ስለ ዝፈቱ በዚኣ ከዓ ተዓሺ እዩ ምክንያቱ ብፍላይ ደቂ ኣንስትዮ ክንሪኦ ከለና እንድሕር ኮይኑ እተን ቀንዲ እኳ ደኣ ተዋሳእቲ ነዚ መንግስቲ እውን ሆድ ብላሉ ነበራ ደቂ ኣንስትዮ እየን ነይረን ማለት እዩ ስለዚ እተን ኣብቲ ግዜ ሃገራዊ ቃልሲ ዝተቃለሳን መሊስካ እውን ብድሕሪኡ እውን ገለገለ እውን ብዝያዳ ብንጽህና ብናይ ሃገራዊ ድሌት እውን ክኸውን ይኽእል ብዝተፈላለየ መንገዲ ኣብቲ ሃገራዊ ኣብቲ ማለተይ ነቲ መንግስቲ ኣዕሪኻ ከይረኣኻ እቲ ዝገብሮ ዘሎ ስራሓት ዘይበርሃሉ ብዙሕ ሰብ ተደናጊሩ ኤርትራዊ ብዝኾነ ነዚ ዲክታቶራዊ ስርዓት ነዚ ጭፍጫፍ ስርዓት ንክፈልጦስ ግዜ ወሲዱ እዩ ስለዚ እተን ተዋሳእቲ ብዝኾነ ብዕድመ ካብቲ ናይ መጀመርያ ናይ ነጻነት ቃልሲ ዝጀመረ እዩ ነይሩ ካብኡ ግን ኣብዚ እቲ ሰብኣዊ መሰላት እንዳተጋህሰ እቲ ከያይዳ ናይቲ ስርዓት እውን እንዳተጋህደ ድሕሪ ምኻዱ ብዙሕ እውን ብዙሓት ደቂ ኣንስትዮ እውን ክካፈላ ጀሚረን ክብል ይኽእል ግን ከምቲ ትጽበዮ ኣይነበረን ብመንእሰያት ደረጃ ክሪኦ ከለኹ ከዓ እተን ኣብ ዝተወለዳ ደቅና ማለት እየን ኣብቲ መጀመርያ
እሳቶም እንድሕር ኮይኑ ቁሩብ እቲ ናይ ጀነሬሽን ፍልሊ እውን ስለ ዘሎ እቲ ኣገባብ ቃልሲ በቲ ዝተለመደ ናይ ቀደም ናይ ሓፋሽ ውድባት ኣገባብ ቃልሲ ይኮኑ እንድቃለሱ ናታቶም ኣገባብ ቃልሲ ኣሎ እተን ድሳተፋ ከዓኒ ወል ማለት ብፍላይ ነቲ ሰብኣዊ መሰላት ዝብል ሲ ሕጂ ኣብ ጀርመን ክሪኦ ከለኹ እንድሕር ኮይኑ ዩናይትድ ፎር ኤሪትሪያ ዝብል እዚ ብመንእሰያት ተቆመ ማሕበር እዩ ንነዊሕ ግዜ ከዓኒ ካብ ጓለይ ጀሚርክ ማለት እዩ ይንቀሳቀሱ ስጋብ ሕጁን ኣክቲቭ እዮም ማለት እዩ ማለተይ ብፍላይ ከም በዓል ዶክተር ሩታ መሰላ እዚኣተን ኣብዚ ዝዓበያ እየን ብዙሓት ደቂ ኣንስትዮ ከማን ኣለዋ ኣብቲ ናይ ዩናይትድ ፎር ኤሪትሪያ ብዙሓት ደቂ ኣንስትዮ እውን ኣለዋ ብዙሕ እውን ኣካደሚካል እውን ዓቕምን ክእለትን ዘለዎም ስለዝኾኑ እቲ ኣገባብ ቃልሰን ክፍለ ክእል እዩ ምስቶም ደቂ ተባዕትዮ ኮይኖም ማለት እዩ ግን ኣብ ተሳትፎስ ኣለዋ ከምኡውን ኣብ ዝተፈላለየ ዓዲ ከም ዝንሪአን ከምዚኣ በዓል ቬሮኒካ ኹን ከም በዓል ስዊዘርላንድ ኣለዋ ብዙሓት ኣለዋ መንእሰያት ብውልቂ ስለ ዝኾነ ወይ ገሊኡ ከዓ ብሓደ ሓደ ንእስ ዝበለ ግሩፕ ክኸውን እምበሪ ኣድማዕ ዝኾነ ተራዲ ፃወታሲ ኣለዋ ማለት እዩ እቲ ከምዚ ትርሓስ ሓፍተይ ክትብሎ ፀንሐት እቲ ጋብ ከኣድመ ፀንታይ እዩ ኣብዚ ናይዞም ሓደሽቲ ስደተኛታት ማለት እዩ ድሕሪ 2006 2007 ጀሚርካ መንእሰይ ክስደድ ምስ ጀመረ እቲ ኣገባብ ናይ ስደት ከዓኒ ምስ ግፍዒ ተተሓሓዘ ናይ ብሓቂ ዘሰቅቕ እንዳኸፍአ እኳ ደኣ ኸይዱ ስጋብ ዝሕጂ ንሪኦ ዘለና ስለ ዝኾነ እተን መንእሰያት መፂአን መጀመርያ ነፍሰን ከይኣለያ ሰትል ከይገበራ ከለዋ ናብ ቃልሲ ክሳተፋ እውን ኣይትፅበየነን ኢኻ ወዲ ሰብሲ መጀመርያ ነፍሱ ሰትል ክገብር ክኽእል ኣለዎ ድሕሪ ነፍሰን ኣብ ሰትል ድሕሪ ምዃኖም ግን ቀስ እንዳበላ ይካፈለኦ እየን ብፍላይ ከዓኒ ሕጂ ብፍላይ ኣብ ዝቐረባ እዋናት ብዝያዳ ካፈለኦ ኣለዋ ኣብቲ መጀመርያ እንድሕር ኮይኑ ግን ልክዕዩ ዞም ኣብዚ ፀናሕና እንተኮይኖም እዮም ዘመን እሰያት ንብል መተን ደቂ ኣንስትዮ እውን ማለት እዩ እቲ ፀገም ግን ድሕሪ ዝኩሉ ስቃይ ኣሕሊፍካ መፅኢካስ እሞ ኣብዚ ምስኣትካ ከዓ ፅበየካ ከዓ ካሊእ እዩ ምክንያቱ ኣብዚ ምስኣቶ ዕቑባ ሓቲተን ከዓኒ ስጋብ ዝቕበልዎን ክንደይ መሰናኽላት ኣሎ እቲ ዝሓለፍኦ መንገዲ ኣሎ ስለዚ እዝን ኩሉ ሪኢኻ ግን ሕጂ ክንሪኦ ከለና እቲ ስርዓቱን እቲ ዝገብሮ ኩሉ ኣከያይዱ እንዳተጋህደሉ ስለ ዝኸይደሉ ህዝብና ከምቲ ኩሉ ህዝቢ ተን ደቂ ኣንስትዮ እውን ብዝያዳ ሳተፉ ኣለዋ ይብል ሕጂ ፅቡቅ ሳልዋ ናባኺ እያ اوكي انا كا تي كله تبه النا وين ودي انا ترحاس وشو تي تزارب انا وكله الصدمه معديه أكاد تذكر فريت لكي إيه بزح فلوي أي بلين لكن ابتئاء كسقط اللي حجي مش ما بلت شو دقن سيو حجي إذا بفلا تن من إسيات تن تقادلتي تن كندنا تن عبيتي أب جزينا قالسي تقالسن السل حجي يقال سالوا بزح ترى يتصوت هالوا بدرجة ناي بوليتيك انتو خينو وي بناي مثل دقن سيو يقال سالوا بزح كمان organization هالوا كم بعد نيو بزحات هالوا حجي كتقسم فعلين بس إتي بدرجة ناي من إسي إتي تحسيو يتهز إتي من إسي حجي أبزي وطن كلوا كمان بزح شجرات سله تعاملن سله أبزي كمان lack of information قالو بزح سجما سله زرخبا ولا أب أوروبا مسمسا حجي نفسن كي خيلان كأب قالسي كساتفا أي خيلانيا أبزي أنا قبل إزيناتنا ترى نحن عبي ترى أبزي كنتصاوت لنا نع أنا باور غيرنا دحرو نحن أمشور دقن سيو رترا always عبي ترى يتصاوتا كم نهاجرن نهزبن كم زكت الساعة أنا تشمي بالليل داوتاي بالليل دقن سيو أمم بعل نفسن مويا وصلت أنا أكاديمي عقمن كمي علوا محبراو شجراتن كي يكافلادو اوكي حجي كافتي اما ጻጸ ግሩፕ ኣሎ ኣብዚ ኤውሮጳ مساعتዋ ከመለን ኣትየን ኣሎ ትዛዕበ ሕቶምበር مساعتዋ ተዕድላት ሓቀ ዘረባ ሰፊሕ ዕድል ይደሎ ግን ነተዕድላት ኣዋኣቴን ክዋሳ ቅድምቲ ድሕሪ ባይታናተን ኣማጻጻ
كم تنفول تقلي لكن كاب إرترات حسكا تناي تمرت عدمي أنت مس ولدن كولدن بمارال بفقري كعبي زقبان إذا خيت أجابان كلون أفت أقل قلت خد الله كفت أقل قلت عجميرو أتحيزو زقت من أجامات كأوه عندنا نفس جرودوب السودان كبتصحى ديش الجر حليفا السودان أتين كل ثلاثة زي مش هتقالو ناب ليبيا كاب ليبيا خندي قفعي كندي عمت قالو كل سجيرا عندنا بأوروبا أتين أبزن ده عند بحالها قراتنا أوروبا تات أبع جرمن أبع الإنجليز أبع السويس أبع شو ده النرويج كلام سمعته ولا قط عدلي هالو جن مجمع زين سبعة زي إنه كله أب نفسن زوارد عمت زي قدم أب كله تراما كوات قدم ريهابيليتيت كونا يزقبان هجي أوروبا دخيمهم يمكن كقبرو تعا من دا واحد خيط سلازله كان تحت عد ما زمت أنا أب سأنا زنبرو لعدنا عمنا حجي أب فاميلي كسايز قبروان زاتوان نتم تقداس الناس كلهم كحزو زخلوا يقبلوا أنمو هجي إذا خاء عدلي نعدل قداي أب تصبوا فاميلي زاتهم تصبوا غيرهم تريت قبروان ولا ناس تريتمنت ندار خو خلوا كمان قالي بتصبوا دردوهم الله قالي كان بس كله زمت أو تراماتات كان بجانا نتهم صدرا كماني بنيجاتيف زتمتوهم الله أبزخ الله تجا هجي شو دام كل يعتقرب نايت مرتعد لالو إيكونوميكالون يحقوا زيهم كن زمان قالوا زيهم زخلوا سجيرهم بجانا كمان جنزب تلقي حمز موت خونو خورو عديتاتهم دين ولا دوم دين تلقي حم لجنات مشات كقاتم كله خدي بمليونات مع الدولارات تخفيل اللهم موتوا إذا خبروا سووا مع اللغة عدا وجي sometimes دالي قلتيف كمهار يكون دالي قلتيفهم وتيهم قاليهم مالتي كلهم يا بحد خسايكم كان تأمتهم قاليهم تماهيرهم سب خونو زدالي له قاليهم قلتيفهم بصراحة عتيهم ندخلوا قديفهم نتعدا أبرؤسهم قالوا عدا خميجي رم كفلوه سجب بتانيش تأدمي أمسي سخلوا تزعنوا أبرؤسهم على حجنا زد ما ميركسي زوم قال عثزي مزن قال عثزي أنسي اتنايت مرت دنيتن ناز كله سجيرا كبت حق إلادو إلك هتأمت خلقة تنقلين أبكم بتجمع أتنقلين كا قالوا تحواتهم اليوم قال خا في لهم لما اتناي عدا تجمع برؤسهم زي لها كعوة خاطري وفعت بينك تخيلا هايلن جميرا أفتبرت أتين نتوانقا مدين ترين كلخ ناب زعد حجي نافتي ناب سرعة مرتزاتو زعوة تري جنا قصر خطرين كلخ أزين وحداتين تن أبسأجن زعتوا يخطري قالي أنت نسان متع قالي أنا في متع زي تقوم إلا لياموني أفتي كم تمسعتوا خامشة له بصح جامعتي خطري ناتو جامعة حجي إذا أبسحت جل وأنا بأوروبا نريو دلنا نفس أطلت بدك نستيقظ ولا بدك تبعتي استزلع على درجة باتي حنرق لنا بالطعم أبز حزن ملكو عباتي حلو مالتيني إرتران سحجسي أبدس كحكحبك أب مرير واني نازل لنا نزقن حجي أب كحتصورو من البات تدحركم أتخل خون مري نحنا حجي انتاينا نسرح زلنا أب نن نبرلو زلنا عد كمي كيرنا أتنا إرتران كومينيتي نقو شعو إز كومينيتي أقيمتك انتم من الإسان زدل حاجة ذات تم تراما زلوا نايزهم سايكاترز تقريبك مقرتات مها ناي سبورت ديو ناي مزاناق مدابات ديو نتي بودي لوم زلوا مقرتات مها تتخيل فقري مها زي خوصدي نويح زي خوصدي رد أني قليل نقرأ يكون نقر كألنا عامتات حجين حنا نزنا عامتاتنا وهاينا نزغ ميجرنا أبقبرنا وعلو خميجرنا نزون دك أنا حاشنا كابز زلوم جنت نقلاقلوم تزعبي قالتنا حجي أنا زيادة تكرز هو اللون بس كلهم كنجوروز لنا إلى قدامنا سريع على سل زلقوا حجي نزقوا أنا نزي يا أهلا مثلا تنقالوا تحمتهم كاستخدم واسع نشوفهم كقد فلان نسألوهم كقد فلان مثلاني هاي المشوا أبقى حتى بالكوميونيتي نزي محبراوي شجرات عندي هالكي تاسعي باخذ تمسحوا تانيرا أبقى آخر نزي كوميونيتي زي نوع زكايد كفاند ديهم ترخبوا ولا بناتكم بولنتينياتات زكايد
حج تايدي مسيبك اندحر كوميونيتي قويمو إذا تعدون يحجزكي اندحر بمحبر تتعبني في ريجستريت كوين كتمزجيبكي نتتكبريو نتفتحت نتتبيو تمرتي إذا عدي معاد فاندتاتي زولو كنت كأمولي كألنا إيرتران بحبر تتعب كنو بالسلازي كألنا تراحين بر تأكيبنا تنا إيرترا كوميونيتي اندحر قيمنايو إذا عدون بزح حجزات يعتبكي بزح حجزات عنا نزق نحنا خنزق أمولو أي كألنا سرعة تتقيمو اللي يكسب زاخلو حجيكن أبدأ تفتح عابت أجاني صنيحو بس لا عب حد ما صنيحو حجيكن إذا وان إساس عب على وجهي تسلطان نأبي نعس خمر حنا مسولو كل نجار مسجبر جن حجي تردي هو لازم نخسرح كل اللي على تحت نبلانه حجس باجت سكن ركب نخلينا طرح بس فنانات زي كوينو ندحر دليلنا تطول ناسي هذا ناتنا عام ونوحد يكون ناي كل عام ندحر بحبار تطول بالكيس إرتراس نعسرح الكيو نعوات الكيس ندحر زبل يكون زلو كلايون اتمن بستون ندحر تمزجيب كم محبر كل زجبر كانت فتات كبر كجبر كدول دلوي كد كم هنجبر هاي بقى عنان كنت شو حفتك تبلد تنحتكو فتي كونن سأنا فلطوي نحنا تعبت أجبنا أي تمهرنا بقى فلوت أنا استدرت أي ألاقينا كمان كان اللي أي كألنا تندبس حدا كنستيوكو نايت سرعة دقفتي أساسيتي إنسانية تجيكم كجبرة خلوها صبوز جبرة سلز مثلا بقى إسياس مالت إرفرا جيران سلدوس توت راحي سأنا فلوتوني دقنا نحنا كمان حكي ولا أنا كمان كمولك أزنات فوق مالتي نايدا كنستيو على نركب ناي جروب كستاي زيادة تندقستو خنا جيرنا تحساس بني عب يمهارا دحرتا ما هيريو ناي تحساس والو تجيرو دحر زيو دلو دخون نخقالس مالتي حجي تنلانغ ولا ستيل زامنو نتسرعت كمان فتينا يكون سلا زي فلطات راح نخفلط حجي نحنا انتينا نقبر لنا كل غزي نخنمهرن نخقيره كل غزي كيتحللنا خنسرح يزلنا خنمهرينا زلنا مالتي كل عامتاتنا وهاهيتنا شو مالت ترحاس حفتي كله تقيساتو تي بحق زحزنا كانت هايو إذا سرعات زسي بما سرتو نهزب إرتران مرماسي لستبقس سرعات نديو حجي تي ناتو سوسيال انجينيرين ويكات ناتو استراتيجي كما غير كان زهزب إرتراسي اتزنبرو كبري تطفال ليو نحنا ديجنيتن مطفاء زحالنا سلازخونه إذا دكنا تسديدهم دموتو مساكين كابتا إرترات بهال ناس أزخونة الأوان جميركا كابناي سامر زبل بروجكت كابس درقوم قوص خابز جمهور جميروم بدحريقو خاصاوا ازيتات كله هاسيوومي وتي بحقي نحنا زعبنا له فقري مس غوربيتكا مس سدرا بيتكا نا بحقي ات سوشياليزيشن ناتوم ست هاسيو هجي ازو خوينو እንደገና ከዓ እቲ ኣብቲ ሳዋ ዝበሃል ድሕልፍዎ መዓት ፀገማት ኣሎ ንሰብ ከምዘይ ኣምኑ ዝገበሮም ትዝኸፍአ ነገር እንታይ እዩ እቲ ኤርትራውሲ ቀደም ንሕና ዝነበርናሉ ኣብ ሱዳን ክንኣቱ ከለና ኣልጋ ዝክርዮ እኺ ኤርትራውያን የሕዋትና እቱ ምስ በልና ውይ ሱዳን ወይ ገለ ደቂ ተባዕትዮ ሃስዩና ምእንትን ኢሎም ቀልጢፎም ድከላኸሉልና ነይሮም ቀልጢፎ ቢከላኸሉልና መንይኺ ጓል መንይኺ በናይ ወገን ይመጽእ ክዚ ኮነን ጥራሕ በቃ ተሰዲድኪ ኤርትራዊት መጽእ ክለኺ ስለዚ ካብ ከሰላ በከሰላ ወገን ሕራቲ ኻነ በከሰላ ያአቴና ኣብነት ኣቴ በቃ ጥራሕ ገለ ደቂ ተባዕትዮ ኸይረኸብኩሞ ኸይፅዋተልክ ዝከላኸሉልካ ዝነበረ እዋን እዩ እዚ ሕጂ የለን እዚ ሕጂ ኣሕዋት የብልካን ምክንያቱ እቲ ኩሉ ነቲ መንእሰይ ጨሪሱ ኣብ ኤርትራዊ ሓዉ ከምዘይ ተኣማመን نزي أي خاطر سواها خفيتوه برين وش نمقبر بقى نزي أتوم هانغولوم مريسكا تي إرتراوي زباها سوشيال نورمز تفيقو توتهدراو زخونه بقى ملكت رح وكأني چكانت رح سدنت رح دمالو زي كم زخوني جيروه سلازي أتوم من إسيات كمان تريو اخت جنريشن يفعل عليو نابنت أتوم عبيد بولو زلو ومن እቶም ማራኸ ኣነ ኣሽቱ ድወፁ ኣንደር ኤጅ ኮይኖም ድወፁን
ብዙሕ ዝሕዝነካ ነገራት ይደሎ ስለዚ ከምዚ ገይሩ ስለ ዝሃነጾም ከኣዞም መንእስያት እዚኣቶም ኣብ ርእሲኡ ከዓኒ ኣብቲ ጉዕዞ ናይቲ ስደት ድሕልፍዎ ጭካኔ ድሕልፍዎ ጥልመት ከም ጤል ክሽየጡን ክልወጡን ደቂ ኣንስትዮ ከም ዝተገለጸ እዩ እቲ ኣሰቃቂ ዝኾነ መዓት ተፈላለየ ዓይነት ዓመፅ ኣብ ልዕሊ ደቂ ተባዕትዮ እውን ከይተረፈ ዘጋጥም እዩ ብፍላይ ከዓ ደቂ ኣንስትዮ እዚታት ኩሉ ሓሊፎም ስለ ዝመፁ ኣብዚ ምስ መፁ እታ ትጠፍእ ነገር እንደገና ከዓ ክግደፍ ከዓ ኣዋፊሩሉ እዩ ገንዘብ ሰራሕተኛታት ኣለዎ ነዞም መናእሰይ እዚኣቶም መፂኦም እንታይ ገዲስኩም ጥራሕ እሞ ሕተቱ መሰልኩም ክሕለወልኩም እንትን በዚ መንግስቲ ብድሕሪ ከዓ ናብ መንግስትኩም ትመፁ እንዳበሉ ኣይትእመንዎም ነዞም ተቃወምቲ በቃ ዓድኹም እንትን ክትከዱ ኣዲኹም እንትን ክትሪኡ ኣቦኹም ንዓኦም ከማን ድንግርግር ይኣትይዎም ስለዚ እዘን ደቂ ኣንስትዮ እዚአን ከዓኒ እዚ ኩሉ ድንግርግር እንዳረኣኻ እሞ ከዓ ኣብ ዘይትፈልጦ ዓዲ ኣብ ዘይትፈልጦ ባህሊ ምስኡ ከዓኒ እቲ ናይ ባክግራውንድ ናይ ትምህርቲ ከዓ ብጣዕሚ ትሑት እዩ ናይ ቋንቋ ክእለት የለን እዚታት ኩሉ ቀሊል ኣይኮነን ሕጂ ንዓና ነቶም ደለይቲ ፍትሒ እውን ብጣዕሚ ፀገም ነይሩና እዩ ምክንያቱ ዋላ ክትሕግዝዮም እንዳመፃእክ ከለኻ ከማን ስጋብ ዝኣምኑኺ ግዜ ወስድ እዩ ስለዚ ኣነ ንኣብነት ኣብ ዘለናዮ ቦታ ኮሚኒቲ ኣለና ካብ ናይ ላምፖዱሳ ግዜ ጀሚርና ዝቆምናዮ ኮሚኒቲ ብመደብ ከዓኒ ነቶም ኣብቲ ከባቢና ዝመፁ ኣነ ጥራሕ ብስርሐይ ደይኮነስ ኩሎም ኤርትራውያን ኣሕዋተይ ኣብ ዘለው ደለይቲ ፍትሒ ተዋፊርና ኢና ክንሕግዞም ብጣዕሚ ግን እንታይ እዩ ምስ ረኣናዮም ኩነታቶም እምበኣር ሕጂ ምፅእ ኢልካ ነዚኣቶም ካብኦም ብዙሕ ክንፅበ የብልናን ዋ ገለገለ ሕጂ ንኣብነት ኣንታ ንሶም እንዲኦም ሪኦም ነዚ ኩሉ ፀገም ሪኦም መፅኦም ሕጂ ከዓኒ ክንዲ ኣንፃር ናይዚ ስርዓት እዚ ክቃለሱ ነዚ ስርዓት እዚ ክቕይሩ ድፍቱንስ እንታይ ኮይኖም እዮም ድሕር ድብሉ ዝብላ ረኣያ ነይሩ ግን ከምኡ ክንብል የብልናን ወዲ ሰብ መጀመርያ ከም ሰብ መጠን ብክልተ እግሩ ጠጠው ክብል ክኽእል ኣለዎ መጀመርያ ነገር ኣብዚኣሲ ፅሩይ ኣየር የተንፍሱ ኣለዉ ብዘይፍርሒ ድቅሱ ኣለዉ ቅድም ከስተማቕርዎ ኣለዎም ስለዚ ንግደፎም እንዳበልና ንነዊሕ ግዜ እውን ገዲፍናዮም ኢና ብዝተኸኣለ መጠን ግን ነቶም ሓገዝ ዘድልዮምን ንሕግዞም ነርና እዚ ክብለክ ከለኹ ግን ቀሊል ኣይኮነን እዚ ስርዓት ዘዋፈሮ ፕሮፓጋንዳ ክንደይ እውን ዝዳናገሩ ነይሮም ኣብቲ እዋን እቲ ኣብቲ ዝገበሮ እዚ ስርዓት ጓይላታት ድኸዱ ምክንያቱ ስለ ፅምዋን ገለ እንደለዎም እንታይ ኣለዎ ደይ ናይ ዓድና እዩ እንዳበሉ ትፍልልዩ ከማን ክሳይ ገብርዎን ነይሮም ንክንደይ እውን እንዳሰለኹ እንታይ ገዲስኩም ሕጂ ወረቐትኩም ሒዝኩም ኢኹም ዓድኹም ትኸዱ ኣዲኹም ሪኢኹም ትመፁ እንዳበሉ እውን ኣብ ዘይድለ መንገድታት ደእተውዎም ተጣዒሰ እንዳበሉ ወረቐት ንክመልኡ ዘገደድዎም ንዳሕራይ ከማን ገለገለ ሰባት እውን ሃሲዎም እዩ ከምዚ እዚ ብዙሕ ምድንጋራት ነይሩ እዩ ሕጂ ግን እዚ ተሰጊሩ ሕጂ እቶም መናእሰይ እውን ቀስ እንዳበለ ኩሉ እንዳበርሃሎም ስለ ዝኸደ ሕጂ ብፍላይ ግን ብዛዕባ ናይ ደቂ ኣንስትዮ ስለ ንዛረብ ዘለና እተን ደቂ ኣንስትዮ እውን ኩሉ እንዳበርሃለን ስለ ዝኸደ ሕጂ ብዙሕ ነገራት እንዳተመሓየሸ ይኸይድ ኣሎ ኣብ ርእሲኡ እቲ ነቲ ዝግበረሎም ኣብዚ ካብቲ ዘሎ ዕድላት ማለት እዩ ብፍላይ ናይ ነፍስኻ ናይ ምምዕባል ከዓ ቀሊል ኣይኮነን እቲ ባክግራውንድ ናይ ትምህርቲ ሒዘንኦ ድመፃ ብዝኾነ ግን ከምቲ ትርሓስ ሓብተይ ድበለቶ ኣብ ርእሲኡ እውን ገሊአን ጠኒሰን ድመፃ ገሊአን ቆልዑት ሒዘን ድመፃ እውን ኣለዋ ገሊአን ከዓኒ ብፍላይ እኳተን ትሕቲ ዕድመ ድመፃ ከዓ ኣነ በዝናተይ ተመክሮ ማለት እዩ ኣብተን ትሕቲ ዕድመ ድመፃ ብፍላይ ዝያዳ ፅቡቅ ውፅኢት ርኢ ቀልጢፈን ተን ብዙሓት እውን ኣለይቲ ስለ ዘለወን ማለት ኣብ ጀርመን ብፍላይ ኣብ ከም ዓይነት ቦርዲንግ ስኩል እዮም ዘእትዎም ኣለይቲ እውን ናብሲ ወከፈን ኣለወን ኣነ ሕጂ በዚ ኣብ ዘለኹ ከተማ እንድሕር ኮይኑ ብዙሓት እውን ምስተናተን ኣለይቲ እውን በቲ ስራሕ ምክንያት እውን ስለ ንራኸብ ሓገዝ የድልየን እዩ ምክንያቱ ነቲ ባህሊ ድፈልጥ ምክንያቱ እንተደኣኒ ፅቡቅ ዝኾነ ኢንፎርሜሽን እንተደኣ ፅቡቅ ዝኾነ ካውንስሊንግ ሂብካየን እሳተን እተን ደቂ ኣንስትዮ ብጣዕሚ ኤምፓወር እንድሕር ጌርካየን ይቕበልኦ እየን ግዜ ይወስድ ጥራሕ እምበሪ ከመይ ጌርካ ትሕይለን ከመይ ጌርካ ኤምፓወር ትገብረን ጥራሕ እዩ ደሎ ግን እዚ ዕድላት እዚ ኣብ ኩሉ ይኮነን ደሎ እዚ እንድሕር ተረኺቡ ግን ብዙሓት ቀስ እንዳበላ ይምዕብላ እየን ከማይ ዝኣመሰላ እውን ብዙሓት ደቂ ኣንስትዮ ከምዚ ሕጂ ሳልዋ እውን ንርእሳ ትገብሮ እያ ካልኦት እውን ኣለዋ ደቂ ኣንስትዮ ብዙሓት እውን ኣለና ኔትወርክ ንራኸብ ኢና ተን ደቂ ኣንስትዮ ከምኡ ዝገብራ እውን ሕጂ ከማን ብዝያዳ እንዳፈጠርነትና ንኸይድ ኣለና በብዘለውኦ ቦታ እውን
نتن دق انستيو እንዳረኸባ ምኽሪ ክህባ ክሕግዘአን ኣብዙውን እንተኾነ እቲ ዘለወን ዕድላት ካብ ምክልኻል ጥንሲ ጀሚርካ ከመይ ጌርካ ኢኻ ብመደብ ትወልድ እዚታት ከምኡታት ዓይነት ትምህርቲ ካብኡ መጀመርያ ዝብገስ ናይ ጥዕነአን ናይ ኩሉ እዚታት ናይ ዝባህሊ ብዝሃገር ደለውን ከምኡ ናይ ዝምድናታት ትምልከት ከምኡ እንዳሃባውን እቲ ዕድላት ተረኸቦ እንዳተመሓየሻ ከዳለዋ ክብል ክእል ኣብ ርእሲኡ እውን ቋንቋ ትምህርቲ ኣገዳሲ ስለ ዝኾነ ዋላ እኳ ይኽበድ እምበር ብዙሓት ብሓቂ እንዳበርታዓ ይኸዳለዋ ሕጂ ክብል ክእል ምክንያቱ ካብ ከምቲ ዝበልክዎ 4-5 ዓመት ዝገበራ ሕጂ ክትሪአን ከለኻ ስልጠናታት ናይ ተፈላለየ ዓይነት ስራሕ ከም ምክንያቱ ሕጂ ብፍላይ ጀርመኑ ካብቲ ቀደም ዝሓሸ እዩ ዕድላት ዘሎ ከመይ ገይሮም ኢንተግሬት ገብሩ ብዙሕ መደባት ስለ ዘሎ ብዙሓት እውን ይጥቀማሉ እየን እቲ ሓንቲ ፀገም ደላ እንታይ ኣነ ኤርትራዊ ዕድል ከምዛ ትርሓስ ሓብተይ ዝገለፀታ እዞም ቆልዑት እዚኣቶም ብዙሕ ሽግር ኣለወን እቲ ዕዳ እቶም ስድራ ሃገር ደለው ንገዛእ ርእሶም ትመነባብሮ ከም ዝኽእሉና ንፈልጦ እዩ ኩላህና ስድራና ከባና ፅበዩ ዘለው እዩ ኣብ ሃገር ድፈር ነገር የለን ስለዚ ወላዲኻ ሓውካ እንዳጠመየኻ ቀሲንካ ትሓድራ ይትኽእልን ኢኻ እዚኡ ነቲ ነብሰን ንምዕማል ድዕንቅፀን ዘሎ ኣብቲ ርእስቲ ቆልዑት ሒዝካ ወይ ከዓ ካልእ ዘጋጥም ዝገለፀቶ ትርሓስ ማለት እዩ ፅቡቅ ነታ ስዒበካ ሓተ ክዝሓሰብኩ ብዛዕባ ትካትኩም ናይ ካውንስሊንግ ኦፍ ሬፊጂ ብፍላይ ንኤርትራውያን ደቂ ኣንስትዮ ስጋት ክንደይ ሓጋዚ እትብል ዝያዳ ግን ከም ዝጠቐስክዮ እዘን ደቂ ኣንስትዮ ኣብ ጥንሲ ወይ ኣብ ገለ ሽግራት ክመፀን ከሎ ኣብቲ ምክልኻል እቲ ሽግራት ክረኽባ ከለዋስ ቀልጢፈን ዶ መፅአን ዶ ሓሳበን ይገልፃ ሽግሮም ዶ ይገልፃ እዚ ቀሊል ኣይኮነን ዝኾነት ጓል ኣንስተይቲ ንኤርትራዊት ጥራሕ ደይኮነሲ ካብ ዝኾነ ኣባታዊ ስርዓት ትመፀት ጓል ኣንስተይቲ ብዛዕባ ነብሳ ንኽትዛረብ ቀሊል ኣይኮነን ግዜ ይወስደላ እዩ ግን እንታይ እዩ ካብቲ ሓደ ንኣብነት ኣነ በዚ ዝሰርሓሉ ቦታ ድሕሪ ብዙሓት ሬፊጂስ ማለት ብዙሓት ስደተኛታት ብፍላይ ደቂ ኣንስትዮ መምፀአን እሞ ኣብቲ ካምፕ ከዓኒ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ብሓደ ምስእተውዎም ብዙሕ ፀገማት መፅእ ነይሩ ሕጂ ካብቲ ብዝያዳ እውን ብፍላይ ኣብ ጀርመን ኣብ ዝነብረሉ ሃገር ምስቲ ናይ ስደተኛታት ሓላፊ ሚኒስትሪ ማለት እዩ ምስኣቶም ብዙሕ ዘረኽስታይ ኣካይድና ኢና በብኸባቢኡ ማለት እዩ ምክንያቱ ንዝተፈላለየ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ክወርድ ትኽእል ዓመፅ ዝያዳ ኣብ ልዕሊ ስደተኛታት እዚ ኣቓልቦ ክግበረሉ ከም ዘለዎ ደቂ ኣንስትዮ እውን ኣምፂእካ ኣብ ናይ ሓባር ካምፕ ደይኮነስ ናይ ገዛ ርእሰን ናይ በይነን ካምፕ ክግበር ኣለዎ ዝብል ካምፔይን እውን ብዙሕ ኣካይድና ኢና እዚ እቲ ኣነ ዝሰርሓሉ ይኹን ተፈላለየ ከምኡ ዓይነት ካውንስሊንግ ኦፊስ ናይ ካሪታስ ድዩ ናይ በዓል ዲያኮን ድበሃል ኣሎ ተፈላለየ ዓይነት ኦርጋኒዜሽንስ ብዙሕ ዳዕሪ ተኻይድሉ እዚታት ሕጂ ብከምኡ ምክንያት ነተን ደቂ ኣንስትዮ ከዓ ኣብቲ ቦተአን ፍሉይ ምኽሪ ፍሉይ ሓበሬታ ንክወሃበን ኣነ በቲ ዝሰርሓሉ ሕጂ ነተን ደቂ ኣንስትዮ ብፍላይ ነተን ካውንስለርስ ከዓኒ ፍሉይ ዝኾነ ትምህርቲ ከመይ ገይረን ምስ ተን ደቂ ኣንስትዮ ብዝያዳ ከዓኒ እቲ ካልቸር ተረዲአን ክኸዳ ምክንያቱ ሰንሲብል ክኾና ምእንትን ብዙሕ እውን ስልጠናታት ተኻይዱ እዩ ምክንያቱ ቀሊል ኣይኮነን ሓንቲ ኤሮጳዊት ጀርመን ንሓንቲ ካብ ሃገር ዓረብ ይኹን ወይ ካብ ኣፍሪቃ ይኹን ድመፀት ካበየናይ ሕብረተሰብ እያ ትመፅእ ዘላ ከመይ ጌራ ክትርዳእ ኣለዋ እዚታት ኩሉ እውን ብዙሕ ስልጠናታት ተኻይዱ እዩ ብቲ እዋን እቲ ስለዚ ዋላ ነቶም ቮለንተሪስ እንተኾኑ ቮለንተሪስ እውን ብዙሕ ትምህርትታት ወስዳ ነይረን እየን ኣብቲ እዋን እቲ ምክንያቱ ንሓንቲ ጓል ኣንስተይቲ ምፅእ ኢልካስ ንዒ ናብ ሓኪም ደቂ ኣንስትዮ ኺድ እንድሕር ኢልክያሲ ቀሊል ኣይኮነን ንፈልጣ ኢና ናብ ሓኪም ደቂ ኣንስትዮ ኺድኪ ነዚኣን ክመሃራኣ ወይ ከዓ ነዚኣን ክለምዳኣ እውን ቀሊል ኣይነበረን ኣነ ካብቶም ሞክረይ ብፍላይ ናይ ደቂ ኣንስትዮ ኤርትራውያን ዝረኣኽዎ ግን ትፅቡቕ ነገር እንታይ እዩ ኣብቲ መጀመርያ ዳ ይሕፈራ እምበሪ እተን ካብተን ኣብቲ ከባቢ ዘለዋ ገለ 4-5 ምስ ወሰድክየን ንሳተን ባዕላተን ሙልቲፕሊካቶሪ ማለት ቀልጢፈን ነተን ካልኦት ከዓ ይሕብረአን ስለዚ ሕብረአን ሕጂ እቲአን ካልኦት ከዓኒ ይተብዓ ሕጂ እሱሎ ካልኣይ ነገር ከዓኒ ብዙሕ እውን ትምህርቲ የካይድ ነይረ ነተን ደቂ ኣንስትዮ ማለት እዩ
بزعبا نفسنا يمفلات أخون بزعبا مفلات تنسخون كله بزعبا دومستيك فايلنس أخون بزعبا زمدناتات أخون استاتون أبوزوح بوتاتاتا كايدة بطعم خاني تقامن يرو مالتي حجة تريان كلخي إتن وحدات نسختها بين تمرتي ساتنون نجزار السنسي نخمأني ندفريا حراني النفسان هو يفريا خمأتن مالتيو نتنكال أطون يتبابعا مالتيو حجي أبزي زحلف جزي اختر إيو خلخي بزي ما دب دولدا بزحات ينيرن حجي جن كابتن وليدن كلتن دحر وليدن نو حجي أيكونني كنكالا خلال لنا كنت انققال لنا حاجزنا دبلاسي بزحات ين نقني خامالته نايتو مكرون نايكزين انت زي كوينوسي رأي أوت هيوت قليل كم زي كونا بزيك والعام عباي قليل كم زي كونا مس رأي أو هجي ساتنون وكاب حجنون يسي أخلنا كبيدي زي هيوت أين خلونينا نزي أو معبينا نفسنا خنا معبل نفسنا خنا علي بلا زي ناي بحق حجن دا أصلا دا بلاسي دا معبلان دا رأي عينا دا خفتا خدا اللوا مالتي جن أما جمريا جن كبيدي نزخونة قوالن ستيتي كابتي وتوسرعت مسأت مالتي توسخي شوا هو بقومت أنك ناي سرح عدلات كما أبدك أليستيو في ناي دك نستيو عدلات كل جزء قليل يكونن مخنياتو ترفدو نعنا كاب دحر هاجرات متسيناسي ولا نتنابز زلواون وسونيو اتزعابي نجر كأنتا ايو مالتي انت داني ادقل اخونكي كل جزء تحنكو لي خبزح هجي مستي تسرح كترخبو تخيل مالتي توسنه عينة سرحاتيو ابناي ناتو اتي اكاديميكال انت داني باك جراوند ديني ركوخينو ابز مصيئن اتنا بحقي تعي تمرت قصلا خلا بتاع وحداتين ناتوس عندنا ويك انا هاجرنا ارثرا أبز أوانزي بفلايسي نتهاجر حتى هاجر كترمسان دحركون كام جمرة تمرتي أخا بتمرتي إيد مزنو درجة تمرتي ويتكواليتي تمرتني عدنا خاني إذا سرعت زرمي سويو مريء دلناي سلذي كأومتي ولا حنتي تزلوا عدلاتنا بحق سي مرة intelligence كون اللوم قلطيفهم نتي زوهابهم برنامج كصعبهم بريك قليل يكونن سلازي اتوم دك تبعتيو جلجله نبت سرعه تمرتياتو دك نستيون كوم لو خمس بالكوخي بفلاي قول عادي بلن وي كان زين اندر اد خونا ناي بحقي قلطيفن يردن نايت تمرتمو نورمال تمرتاتين يقصلا دحركابو كوم اندا بلا خاني جلجله بروفيشنالز تغبر الله بزحات حجي زغبر اسرا الله مالتي جن اتزخف انتايو اتي اند قلعد دلون مناسي اد قلعد زي انا بحق شجر اللون زياتن اتزحزنا كانتايو تي مولادون كل جزيه بمدب ايكونن مساكين قدايات ين رأسانون مسئلنا بزي زمدناتات مسقبرا مكالا خلط انسي زيتاتون حبريتاون اينبرنن بخوموتات دتأنساين مبزحتأن بدحري أخ عند حروليدن كأ سقاب 3 عامات تقبرو دكانون موال هتانات هاي رخبان سلازي تعدلاتون ندحر له خوينو توم بصوتن مجمراتهم دك تبعتي او نتعدلات دتقوملو ساتنا ديتات كوينا نابغزاين كوف دبلا سلازي قلعتون قرب مساعتو لن تمرتون اما بزحتو غزي اتناي سرح ساعات مع سوسيد كقلعت تأتوم ويكا مع استملسوم ازيتاتون كوموتات يقاطمن سقابتهم قلعت دعابيلن اد قلعت يشغرا انتن قلعت دايبلن ግን بستخاله متن مچس ولا كوا تي كمزن ريو دلنا نا اوروبا خناتاتون قليل ايكونن تي سرح تخفلو بساعاتاتون كم تهاجروا مالتيو مينيمم ويج مالتيو لك انسيو سلازي ابتفال عليه يسرحين اتي منغستون مالت نيجيرمان لومي سئلهم خوف لهم نخبل عون عدل بزحي هبنيو صقط قبر اللوميو جا كانت تندق العط مالتي تندق العط بزحي قددانين انت اول عدي بلن كوينن ግን ናይ ግድኒ ወይ ክመሃር ኣለዎን ወይ ክሰርሕ ኣለዎን ስለዚ ኣብኡሲ ብጀካቲ ሓደ ከም ዝበልናዮ ናይ ስነ ኣእምሮ ፀገማት ማዓት ፀቕጥታት በትን ድመጽእ እሱ ብዙሕ ሽግር ኣሎ ካብኡ ሓሊፉ ግን ድሓኔን ይካፈላየን سالوا الله خدو نباهي
أنا بزح أبتيناي تشالنجز كله طقسناويا أنا ينتايك بالدل نحن حجي كم إريترويان أب دياسبورا كبغدم يمكن ريسة الخينا وكم دقين سيو عبي تارك نتصوت لنا تي وصيتنا تي أبو حزبنا أبو إريترا عمصت تي شجرات ويتي بدلات حزبنا زي ودقي الريزلت ناتو أبزين الرئيو لنا حجي كاب من اسياي وداتي خونو وقالات دقنستيو ولا اتم فاميليز كا ابزي مصا زلوا نسنكا كمان احنا دقنستيو بينن اتن من اسيات يكونن ولا اتن مس فاميليز مصا مس كندي ابزي اب شجر اتيوم تي فاميليز حجي نحن انتاي كنقبر لنا كابتيناي كم دقنسيو نمعرنات كنقالس I think زي جنا اي بس احنا يونا لنا ابي بوليتيك كمان بزح كنأتو بزح ريزلت ذهب يوم اي مثلنين سلازي تسرح تكور اوبجكتيف ناتنا كم دقنسيو نتي حزبنا تي من اسي نتن دقنسيو أبو أنت تمركزوا ما حشيفن سلا إتي حزبنا إحنا نقال سلو زلنا أبزت سانا له حجي أبتي زلو أبرثا زلو حجي إتي يا نسوم كمان نعوم كن قالس بس إتي حزبي كل وزيو تم من أسي أبزي له كما يجرنا نحنا أبزي نعوم انت شو ممكن نقبر اتي امباكت نايتي بدلات بدقي اب اريترا زو دقي ابزي نحنا صلب كنقبر له نعو انت شو اتي بزح شقرات كله طقسناو يعني حجي نحنا انتاي نسرح لنا انتاي نقبر لنا عابي تارا نزي حزبنا كنحجز كم دقه انسيو ازي تحتوزل احنا اب انت تمركزوا I think بزح إني حزبنا كنحجزنا توسخت لاتكي بزخبلو أنحا بزح كاي باللين تحنت زبلاغن أنا حجي بزحاتون عوتات سي ألو يوم لنسيات كان بزي شواحتو بلو أنحت كلهم يكون الناس كله شجر حالي فومون نتقان قاتا ماهيرهم تمرتي تزل على درجة بصحو كمان ألو ولا دقنستيون قال إنك ولا تزل على درجات زي بس حس موياتات مهاراني حكونا موياي مهارات فين كم زنا شوشال كستاي مهاران جي بؤمتن زعوتاون بزحاتين زيادة راح كس خلافتا لألنا شوان تزلزل شوي لاتين أمسي إرتراسي ناس إنت نايمون تأسي عبي تراتت أو التانية دحر ناس إنت جن كم هزبنسي تتقلي منين زي أروتاو توموكروز نخيد جمكي انتاي مدلات كنقبر علينا انتاي عينت قوسات كنقبر علينا جميرة تاتني حسالوا مو أتسلس قبلنا نعيب كيا شواء هو جمير كياس لا تصنح كمالته قيس كيا أنا حجي إتي زربنا تاي أبنا ناي بحقي نأرترا صباح إتي رايتس ناتنا كاب حجي انت شو ممكن سرحلو أوكي I agree and كنت سرحلو ألنا بعد حجي بزح سرح ألنا نحجي تسرحنا يحجي ولا كمان نصبح يمكن معرنت أوكي زيناتنا رايتيو بس حجي إتي سرعت إتي أنت شو مناتو جينا أبنا يدق إنستيو أحواتنا ولا نستنى صباح كمان نستنى إن أب إرترا إرترا نهجرن كسرحة زجبة نحنا حجي تسرحناتنا أبو أنت اتقال سناتنا أبو أنت تمركزوا يحيي شيء بالآني الذكاء عم يسرحيو نشتي أيكونن كم أو نحنا إتي empower أنت جرناين لومي بتي إتي بزحات حجي ناي mental disorder ناي إتي ناي post traumatic
disorder كابو بزح انت شمو ستريس كابو انت شمو زقبر بزحات اللوا حجي نعوب فيج انت زي غيرك ابو جمريا نسخة اتي كمان كيلت كمهر تفرح اي خيلني تي من اسي قال تخون وي وديخون اذا كما يقرنا نحنا حجي بزح كم تطقس نيرا شوات بالنيرا زم انت اي ساتفون اي مسؤول نحنا كله كموين نبل لكن نحنا اوكي بزح يسرح انا بحقي ابريشيت شوات قبرو سراح حجي نحنا تي انشيتيف نحنا كنوسدو لنا نحنا ابو جمري كنحجزوم نحنا نتندق نسيو ابي الا وكن بصحنا لنا قاطرين كنقبر لنا كمان اتي بروجرامز غيرنا نعان كنحجزن بزحو نيدز اللون ولا كمان ب استراتيجيك انت شو مو غيرنا نتي نيدز ناتن انتي اتي نيدز انتي بالتقرينيا لكن كتصقونيه هو نناتو فلولوي زفلالي وكمان نعان حجي دقنسي اللوا حليفنا كله تي شجرات تماهرا ابصرح كمان شجر كرخ بيخ إلهي كم تناي discrimination أصله migrant مخانن كموت أنا دقن سيخينا double discrimination عقو اكسبوس كخونا يخيلا إذا أتن كأ أتي نيت سنتن كان يفيل كابتن نيو كامرز سلازي تسرحناتنا نعان نزن دقن سيو نعان كم تارجت جرناين بي تي نعان تي empowerment نعان كم core objective انت وسدنايو نسنكا نصبح تداليا كخونائيا عبي تارك تصاوتا نع حجين نفسن كإلن صبح كا اب هجرن عبي تارك كتصاوتا يخلايا صبو شوا وي ترحس شو أوصلي حراي أنا حجي مالت أنا نسالو أنا حدا هاجر سلن قمت مالت نديوم لك حجي خمزي سالو حفتي يكتب له زصنحت نحنا دك أنستيوسي لكعيو دليت فتحينا مخنياتو فتح سلسترقص عندنا كما جرنا فتحنا نقص يوتي قندق عسنا زلو نزي سقاطن نزي ጨካን ስርዓት كما جرካ تحق حقو يوتي قداماي ነገር ምክንያቱ ስርዓት እዚ ከይተቀየረ ኣብ ሃገርና ሰላም ከይተረኸበ እቲ ኩሉ ንደልዮውን ብሓቂ ኣብ ግብርን ክንትርጉሞ ኣይንኽእልን ኢና ማለት እዩ ስለዚ ሕና ከም ደቂ ኣንስትዮ መጠን ብዙሕ ግዜ ሕጂ ኣሎ ኣብ ነድሕና ደቂ ኣንስትዮ እውን ገሊና ናይ ግድን ንሕና ደቂ ኣንስትዮ ኤርትራውያን ክንጥርነፍ ኣለና ንሕና ማሕበር ከነቕውም ኣለና ንሕና ጥርናፈኻ እዩ ነቲ ሽግር ናይ ደቂ ኣንስትዮ ከቃልሎ ዝኽእል ቀዳማይ ነገር ቅድሚ ሕጂ ጓል ኣንስተይቲ ኤርትራ እዚ ኩሉ ተቃሊሳ ተሰዊኣ ክንደይ ቆሲላ ሰንኪላ ከም በዓል ትርሓስ ሓፍተይ ተመሊሰን ናብ ስደት ትነብራ ዘለዋ ፃምአን ኣይረኸባን ድኸበረ የለን ኣብ ኤርትራ ሕጂ ግን ኣብቲ ርእሲ ብምሉኡ ምዃን ግን ብዝያዳተን መጀመርያ ተጠለማ ደቂ ኣንስትዮ እየን መጀመርያ ተጠለምና ደቂ ኣንስትዮ ስለ ዝኾና ሕጂ እውን ነዚ ንኸይድገም እዚ ኣብ ደገ ዝካየድ ምንቅስቓስ ናይ ደቂ ኣንስትዮ ንኽልቲኡ ዝሓለነ ክኸውን ኣለዎ ብመሰረቱ ነዚ ስርዓት እዚ ንምቕያር ሓደ ፍትሓዊ ዝኾነ ህዝባዊ ስርዓት ንምትካል እዩ ማለት እዩ ግን እቲ ነዚ ተኺልካ እውን ፅባሕ ንግሆ ኢሳያስ መስከደ ክንርሳዕ ንኽእል ኢና ንኸይንርሳዕ ካብ ሕጂ ክንዕጠቐሉ ኣለና ካልኣይ ግዜ ከይንጥለብ ምእንትን ብዙሓት ደቂ ኣንስትዮ ግን ኣብ ደገ ብምንባረን ወይ ከዓ ሰሪሐን ስለ ዝኣተዋ ገንዘብ ካብ ሰብኣይ ስለ ዘይተፀበያ ሙሉእ መሰላተን ዝተሓለወ ኮይኑ ዝስምዓን ደቂ ኣንስትዮ ከዓኒ ኣለዋ ኣነ እንታይ ዶ ኮይኑ ኣለኹ ኣብዚ መሰላተይ ብምሉእ ሕለወለ ኣሎ ኣነ ሕጂ ጥራሕ ከመይ ገይረ ነዚ ስርዓት እዚ ይቕይር ከመይ ገይረ ኩሉ ኣቃልቦሲ ናብቲ ሃገራዊ ቃልሲ ክኸውን ኣለዎ ዝብል ኣሎ ልክዕ እዩ እሱ እዩ ተቐዳማይ ክኸውን ዘለዎ ግን ጎኒ ንጎኒ ከዓኒ እዚ ማሕበር ደቂ ኣንስትዮ ናይ ግድን ኣገዳስነት ኣለዎ ንመሰልና ክንቃለስ ኣለና ንሕተና በዓልና ኢና ንመልሶ
ምክንያቱ እንተ ደኣ መሰል ጓል ኣንስተይቲ ተሓልዩ መሰል ናይቲ ፍርቂ ሕብረተሰብ ተሓልዩ ኣሎ ማለት እንድዩ እቲ ፍርቂ ሽግር ተፈቲሑሎ ማለት እዩ ስለዚ መሰል ጓል ኣንስተይቲ ምሕላው ከኣኒ መሰል ሙሉእ ህዝቢ ምሕላው ማለት እዩ እሞ ነዚ ከዓ ሕጂ ኣብዚ ዘለናዮ ሃገር እቲ ቀንዲ ኣገዳሲ ናይቲ ማሕበር ስራሕ ክኸውን ዘለዎ እንታይ እዩ ነዘን ኣብዚ ዘለዋ ደቂ ኣንስትዮ ነዘን መናእሰይ ከመይ ጌርና ንሕግዘን ከመይ ጌርና ንመጻኢ ንቕርበን ከምዚ ክትብሎ ዝጸንሐት መዓት ሽግራት እዩ ዘለወን ዋላ እኳ ሓደ ሓደ ይተዓወታ ከምዚ ክብሎ ዝጸናሕኩም በሪ ሕጂ ብዙሕ ሽግራት እንይ ደሎ ካብቲ ኩሉ ዝኸፍአት ዘጋጥም ሽግራት ከዓ እንታይ እዩ እቶም እቲ ዶሜስቲክ ቫዮለንስ ማለት እዩ እቲ ዘቤታዊ ዓመፅ ብዙሕ ግዜ የጋጥም ምክንያቱ እዚ ከዓኒ ካብቲ ሳዕቤን ናይቲ ስደት እዩ እቶም ብፆተን እውን ንርእሶም ብክንደይ ሽግር ዝሓለፉ ግና ተራፒ ዘይገበሩሉ ትራውማ መዓት ንሳተን እውን ከምኡ ሕጂ ክልቴኻ ኣብ ፀገም ዘለካ ሰብ ክልቴኻ ኣግረሲቭ ኢኻ ትኸውን ስለዚ እቲ ግርጭታት እውን በዚ እዩ ዝመፅእ በዚ ዝመፅእ ከዓኒ ብዙሓት ዳርጋ በይነን እየን ዝነብራ ክትብል ትኽእል ቆልዑት ሒዘን ከም ዝበልክዎ ዓንተወ እውን ቆልዑት ወሊደን እውን ንሰን እየን ኣብ ገዛ ዝሕፀራ እምበር እቶም ደቂ ተባዕትዮ ካብ ስርሖም ኣይተርፉን እዮም ስቲል ወዲ ተባዕታይ ቆልዑት ሒዙ ዝተርፍ የለን ኣብ ገዛ ተን መናእሰይ ደቅና ንሳተን እየን እቶም ቆልዑት ሒዘን ዝተርፋ ዘለዋ ነድሕሪት ማለት እዩ እሰን እውን ብዙሕ ብሓቂ ዝሕዝን ብዙሕ ዘሕለፎ ሽግራት እውን ኣሎ ዘይተዛረባሉ እዚ ከዓ ንገዛ ርእሱ እቲ ምንዋፅን እቲ ዓቕሊ ፅበትን ደምፅእ ዘሎ ኣብ ርእሲኡ ኢንፎርሜሽን ሲ ንሕና እተነዊሕ ዝፀናሕና ኦረዲ ብዙሕ ተመክሮ ጌርና ስለ ዝፀናሕና ኣብዚ ንዓኣተን ካብቲ ዘሕለፍናዮ ተመክሮታት ክንህበን ንኽእል ብዙሕ ነገር ኣሎ ነዚኣተን ከመይ ጌርካ ተሕይለን ነዚኣተን ከመይ ጌርካ ትተሓባበረን በብወገኑ እሱ እዩ ሕጂ እቲ ቀንዲ ኣገዳሲ ዘሎ ስለዚ ኣነ ወይ ምሳልዋ እውን ሕጂ ሓደ ማሕበር ኣቂምና ኣለና ማለት እዩ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራውያን ኣብ ጀርመን ድብል ሓደ ካብቲ ቀንዲ ዕላማታትና ከዓኒ እዚ እዩ ንሕና ብመጀመርያ ኦኬቲ ዘሎ ቃልሲ ነዚ ዲክታተራዊ ስርዓት ወይ ከዓ ነዚ ዓማፂ ስርዓት ንምልጋስ እዩ ግን እቲ ሓንቲ ከም ደቂ ኣንስትዮ ማሕበር ከዓኒ ኣድላይነቱ ንሪኦ ነዘን ኣብ ምሳና ዘለዋ ደቂ ኣንስትዮ ከመይ ጌርና ንሕግዘን ንሕና እውን ካብአን ንረኽቦ ምክሪ ኣሎ ምክንያቱ ተፈላለና ጀነሬሽን ኣለና ስለዚ ከመይ ጌርካ ብሓባር ትሰርሕ ንዓኣተን ከመይ ጌርካ ትሕግ ንፅባሕ ንግሆ ከመይ ጌርካ ትቕርበን ምክንያቱ ሲ ኣብዚ እውን ዘሎ ሽግራት ክንኣልዩ ክንክእል ኣለና ቆልዑት ሒዘን ደቀን እውን ከመይ ጌረን ከዕብያ ከም ዘለወን ሓይሊ ክረኽባ ከም ዘለወን እዚታት እዩ ኩሉ ዕላማ ናይቲ ማሕበር እውን ካብቲ ሓደ ነቑሞ ደለና ማለት እዩ ወይ ኣቂምናዮ ደለና ፅቡቅ ብጣዕሚ ትርሓስ ተወሳኺ ደለኪ ኣነ ከዓ እንታይ ክብል መጀመርያ ናይ ደቂ ኣንስትዮ ሽግር ክፍታሕ እንድሕር ኮይኑስ መጀመርያ ክፍታሕ ዘለዎ ቀዲሙ በቃ ከምቲ ቀዲመና ኣሕዋት ክብልዎ ዝፀንሓ እቲ ብሙሉእ ዓቕሙ ንህዝቢ ኤርትራ ከጥፍእ ተዓጢቑ ዘሎ ንዕኡ ክንኣሊ ኢና ዘለና እሱ ከይተኣልየ ናትና ሽግር ናይ ደቂ ኣንስትዮ ሽግር ክፍታሕ ኢሉ ኣይኣምንን እሱ ይኽእል ዘሎ መጀመርያ እሱ ተኣልዩ ህዝቢ ኤርትራ ኣብ ዓዱ ኮፍ ክብል ክኽእል ኣለዎ ዋላ ሕጂ ከም ዝንዕዘቦ ዘለናስ መዓልታዊ ንኢትዮጵያ ዝስደድ ዘሎ ደቂ ኣንስትዮ ኮኑ ዓበይቲ ንኣሽቱ ኩሉ ሰብ በቃ ኩሉ ኤርትራውስ ይስደድ እዩ ዘሎ ስፔሻሊ መንእሰያት ኣይዕረፉን ሕጂ እሱ እንድሕር ተኣልዩ ህዝቢ ኤርትራ ሰላም ክረክብ እቲ ኩሉ ክንገብሮ ዝግባአና ሽዑ ኣብ ዓድና ክንገብሮ ኩሉ ዓበይቲ ፀገማት ብዙሕ ሽግራት ኣለና ግዜ ክወስድ ይንኽእል ግን ክሳዕ ድእለ ኢልና ከዓ ንሕናስ ንድቅስ ንታኸስ ማለት ኣይኮነን እታ ኣነ ክንፍታሕ ኢለ ዘቕርባ ደቂ ኣንስትዮ ጥራሕ ብማሕበር ጌርና ናይ ውልቅና እንተኸድና እውን ፍታሕ ኢለ ኣነ ኣይኣምንን ፍታሕ ሲ ዝተወሰነ ይኸውን ንኽእል እታ ቀዲማ ዓንተወይ ዝገለፅኳ ብዝተኻእለ መጠን ኣብ ነንነብረሉ ዓድታ ናይ ኤርትራ ኮሚኒቲ እንድሕር ክንምስርታ ክኢልና ኣብቲ ትሕቲ ኮሚኒቲ ሽዑ ኩሉ ማሕበራት ክቐውም ማሕበር ደቂ ኣንስትዮ ማሕበር መንእሰያት ናይ ሞያውያን ማሕበራት እንድሕር ቆይሙ እቶም ናይ ሞያን ማሕበራት ኩሉ ዓቕምታቶም ኣብኡ እንድሕር ክዋስኡ ክኢሎም እቶም ናይ ሳይካትሪስት ሓካይም እንድሕር ሰሪሖም እቶም ቋንቋ ክምህሩ ዝኽእሉ እቶም ብዙሕ ነገር ምሽ ኣሎ
ቶም መንእስያት معترة ما دلو برأسهم بناي موسيقى مسارح غير كاديو ناي سبورتات ትምህርትታት ጌርካ ድዩ እቲ ኣብ ካልእ ግዜ ዘጥፍእዎ ምሻለው እንዳመሰን እንዳገለን ኣብ ዘይተደለ እንደገና ከዓ ኣብ ገዝኦም ከማን ወለዲ ኣቦና ኣደን ደይብሎም ቆልዑት ነዚ ሕጂ ንሪኦ ዘለና ዘጋጥም ዘሎ ነፍሲ ቅትለት እንዳውስኸ ዝኸይድ ዘሎ ነዚ ኣብቲ ናይ ዕረፍቲ ግዜና ኣብቲ ናይ ኤርትራ ኮሚኒቲ መስሪትና ኣብኡ እንድሕር ኣጥፊእናዮ እንድሕር ፍቅሪ ሂብናዮ ትምህርቲ ጥራሕ ኣይኮነና ሓደ ዝተሓስየ ሰብ ዘድልዮ ፍቅሪ ድልዮ እዩ ቀጻሊ ክትረኽቦ ኣለካ እዚ ሽዑ ክሳብ ነቲ ስርዓትና ዓልዩ ከዓ ትዛዓበየ እጃምና ትዛዓበየ ስራሕ ነቲ ስርዓት ምእላይ እኳ ኩሉ ዓቕምታትና ክንዋፈር እንተለና ጎኑ ከዓ ኣብቲ ኮሚኒቲ መስሪትና ከዓ ነዚኦም ኩሎም መንእስያት ኣብኡ ፓርቲስፔት ክገብሩ እቲ ናይ ዕረፍቲ ግዜኦም ኣብኡ እንድሕር ኣጥፊኦም እሞ እቲ ንደልዮ ዘለና እቲ ናይ ትምህርቲ ድልየቶም ክዓቢ እዩ ማለት እዩ እቲ ናይ ምቅላስ መንፈሶም ክዓቢ እዩ ሽዑ ኣብ ዝተወሰነ ሰባት ዘይኮነት ቃልሲ ዝድረት ነቲ ፍቅሪ ነቲ ኣብኡ ዝረኽብዎ ምትብባዕን ሞራልን ኩሉ ነገር ድልዋት ኮኑ ማለት እዩ ከምቲ ናይ ቅድሚ ሕጂ ምእንቲ ኤርትራ ዝተቃለሰ እኮ ኩሉ እቲ ዝነበረ ሞራል ማለት እዩ ካብ ስድራ ቤትና ካብ ኣሕዋትና ዝረኸብናዮ ሞራል ንሕና ከዓ ናብቲ ቃልሲ ክንሳተፍ ኢልና ማለት እዩ ሕጂ ነዚ እጥፊእዎ ኢሳያስ ነዚ ፍቅሪ ኣብ ነንሕድሕድና ዝነበረ በታቲኑ ማለት እዩ ኣብ ታሕቲ ደረጃ ኣጥፊኡ ኣብ ታሕቲ ደረጃ ውሪዱ ኣብ ምፍልላይና ኣብ ነንሕድሕድና ነዚ ኩሉ ፅልኢ ቅርሕንቲ በዓሌት ኣይገድፍ ብሃይማኖት ኣይገድፍ ብተጋዳላይን ኣገልግሎትን ተከላሓርነት ኤርትራ ዶ ህዝባዊ ግንባር ዝነበርካ ዶ ሓፋሽ ድዋ ደይሉ ከይተሓለለ ነቲ ኩሉ ናይ ህዝቢ ኤርትራ ሃብቲ ኣብ ከምዚ ተጠቒሙሉ ንዕንወትና እዩ ሰሪሑ ሕጂ ንሕና ከዓ ነዚ ሱድ ሰርሖ ዕንወት ናብ ሕውየት ክንቀይሮ እንድሕር ኮይና ብሓባርቲ ኮሚኒቲ ክንፈጥሮ ኣለና ኢለ ኣነ ይኣምን እዚኣ እምነተይ ይኣኽለን ይመስለኒ ፅቡቅ ኣነ ብወገነይ ሕቶታት ኣብ ዝወዲእ ኣለኹ ብወገንክን ክትብልኦ ትደልያ መልእኽቲ ወይ ለበዋ እንተለኩን ናባኽን ክገልፎ ኣነ ብወገነይ ኣልጋ ሓፍተይ ብምክንያት 8 መጋቢት እንዲና እዚ ዘተዝነካይዶ ዘለና ሕጂ ብዝያዳ ብኡሙ ስለ ዝኾነ እዩ ብዝያዳ ኣብቲ ናይ ደቂ ኣንስትዮ ኣተኪርና ክንዛረባ ምሲና ዘለና እወ ስለዚ እንታይ እዩ ዝብል ሓደ ክሰዶ ዝደሊ መልእኽቲ ኩሉ ግዜ ጭርሖ ኣሎ ብዘይተሳትፎ ደቂ ኣንስትዮ ዝዕወት ሰውራ የለን ኮይኑ ከዓ ተሳቲፍናዮ ደቂ ኣንስትዮ እቲ ሃገራዊ ቃልሲ ተዓዊቱ ያ ኩሉ ግዜ ፍርቂ ናይቲ ሕብረተሰብ ስለ ዝኾና ናይ ግድንዩ እቲ ኩሉ ነቲ ዝወርድ ወፃዕ እኳ ደኣኒ ወፃዕ ክመፅእ ከሎስ ከማደ ወይ ከዓ ከም ሓፍቲ ወይ ከዓ ከም ሰበይቲ ከም ጓል ኣንስተይቲ ንእሽተይ ኣብ ስድራ ቤት ኮንክ ከማን እቲ ፀገማት ኩሉ ግዜ ኣብ ዝኾነ ሕብረተሰብ ሽግር ኣብ ዝመፀሉ ኩናት ኣብ ዝመፀሉ እዋናት ዝያዳ ጓል ኣንስተይቲ እያ ትህሰ ኣብ ኤርትራ እውን እንተኾነ ሕጂ ዋላ እኳ ኣብቲ ኩሉ ህዝቢ ኤርትራ ወሪዱ እንተሃለወት ሽግራት እታ መጀመርያ ዝያዳ ትህሰ ዘላ ጓል ኣንስተይቲ እያ ምክንያቱ ክስደድ ከላ እታደ ንበይናይ ኩነትን ትስደድ ቆልዑት ሒዛ እያ ትስደድ ቆልዓ ኣብ እግራ ቆልዓ ኣብ ኢዳ እቲ ሰብኣይ ንበይኑ እዩ ዝስደድ ክስደድ ከሎ ንበይኑ ስደድ ክጋደል ክኸይድ ከሎ ከዓ ንበይኑ ይጋደል እታ ሰበይቲ እያ ኩሉ ግዜ ሕጂ እውን ኣብ ማዓስከር ናይ ስደተኛታት እንድሕር ኮይኑ ተናዴታት ምስ ደቀን እየን ዘለዋ ኣብኡ ያ ብባሕሪ ክሰግራ ኮይና እንድሕውን ምስ ደቀን እየን ዝሰግራ ውላዳ ገዲፈን ኣይኮና ንስደዳ ዘለዋ እቶም ሰብኡ ተቐዲሞም ሓልፉ እታ ጓል ኣንስተይቲ ከዓ እንተ ደኣ ሰብኣይ ብፃይ ሃልይዋ ማለት እዩ ምስ ደቃ ትስደድ እቲ ተሕልፎ ሽግር ንበይና ደይኮነ ናይ ውላዳ እንተጠለቐት ባሕሪ ምስቶም ቆልዑት እንተተኣሰረት ምስቶም ቆልዑት እዚታት ሕጂ እቲ ኩሉ ግዜ እቲ ዝኸፍአ ፀገም ተሕልፍ እታ ጓል ኣንስተይቲ እያ ስለዚ እቲ ረህዋ ንደልዮ ከዓ ንሕና ደቂ ኣንስትዮ ኢና ብዝያዳ ምክንያቱ እዘን ሕጂ ፍቆድኡ ስደዳን ከርተት ትብላ ዘለዋን እንተ ደኣ እዚ ስርዓት እዚ ተሓግሒጉ ንሰን ብዝያዳ ትረህዋ ይረኽብኦ ማለት እዩ ካብቲ ወዲ ተባዕታይ ንላዕሊ ኩሉ ግዜ ናይ ዝኾነ ሽግር ተሰካሚት ከመደ ኮይና ድዩ ከም ሰበይቲ ኮይና ድዩ ከም ሓፍቲ ኮይና ድዩ እታ ጓል ኣንስተይቲ እያ እሞ እንታይ ክብል ድደሊ ኣብቲ ውዒ ነገራት ንካፈል ኢና ኩሉ
لينكافولو يكونن نحنا مسأتنا يا كله يسلط እዩ ኣብቲ ስልጣን ክበጽሕ ከሎ ግን ንርስዓክ ንሕና ኢና ያ ስለዚ እቲ ቀንድ ነገር ዝሪኦ እንታይ እዩ ካብ ሕጂ ጀሚርና ኢሳያስ ነባሪ ይኮነን ሕጂ ኸማን መሽምሽሎ ንሪኦ ኣለና ጽኢሉ ዓጀውጀው ድብል ደሎ ሰብኣዩ ነዚ ብዙሕ ንግዚኡ እኳ ደኣ እንዳመረረና ይኸይድ ኣሎ እምበሪ እቲ ፍታሕ ስርሖ ኮይኑ ኣይስማዓንን እዩ ኩሉ ግዜ ግን ክንዕሸ የብልና ደቂ ኣንስትዮ ንሕና ካብ ሕጂ ጀሚርና ኣብ ኩሉ ኣብ እናሳተፎ ምንቅስቓሳት ኣተኪርና ክንርኢ ክንክእል ኣለና ነዚ ንሕቶታትና ከኣኒ ባዕልና ኢና ንመልሶ ያ ወላ ነዘን ኣብዚ ዘለዋ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ከምዚ ክንብሎ ዝፀናሕና እውን እንድሕር ኮይኑ ሽግል ጓል ኣንስተይቲ ጓል ኣንስተይቲ እያ ትፈልጦ ወላ ኮሚኒቲ መስሪትና እውን ደቂ ኣንስትዮ ኢና ኣለና ምስተን ደቂ ኣንስትዮ ብዝያዳ ንሕና ስለ ከምአን ደቂ ኣንስትዮ ዝኾንና ከም ኣዴታተን ኮይንና ድዩ ከም ኣሕዋተን ኮይንና ድዩ ንሕና ኢና ንርድአን እሞ ኣብ ዝኾነ ቦታሲ ንሕና ከም ሓገዝቲ ወይ ከኣኒ ንሳቶም እቲ ዝለዓለ ወሳነ ተራይ ሕዙ ንሕና መፍልሕቲ ቡን ወይ ከኣኒ ስንከት እንጀራ ክንከውን የብልናን ኣነ እዚኣ ብጣዕሚ እየ ዝቃወማ ድሕሪ ሕጂ ጓል ኣንስተይቲ ይኣክል ኣብቲ ናይ ህዝባዊ ግንባር ገበርናዮ ክንቆሉን ክንቁንንን ክንብልን ንውዕሎ ነበርና ትዝክርዮ እኽሻኸ ነፍልሕን ከምኡ ክኸውን የብሉን ተራ ጓል ኣንስተይቲ ድሕሪ ሕጂ ክትመሃር ኣለዋ ንሳውን እንድሕር ኮይና ኩላህና ደቂ ኣንስትዮ ኣብቲ ዝኸይድ ኩሉ ምንቅስቓሳት ኣብቲ መሪሕነት ክንኣቱ ክንክእል ኣለና ወሳነ ተራ ክንፃወት ክንክእል ኣለና ማሕበርና ሕና እውን ከነቕውም ኣለና ምክንያቱ እቶም ደቂ ተባዕትዮ እውን እንተኾነ ደቂ ተባዕትዮ ስለ ዝኾኑ ደኣ እምበር ካባና ንላዕሊ ስለ ዝፈልጡ ይኮነን ግን ኣብ ዝኾነ ንሳቶም እዮም ዝሳተፉ ደቂ ኣንስትዮ ብዙሕ ስለ ዘይተሳተፍናዮ ደቂ ኣንስትዮ እውን ሕጂ ኣብ ዝኾነ ምንቅስቓሳት ኣብቲ መሪሕነት ኣይትርእን ኢኻ ብደቂ ተባዕትዮ ጥራሕ ዝኸይድ ደሎ ስለዚ እቲ ህላወ ናይ ደቂ ኣንስትዮ ንፅባሕ እውን ውሕስነትና እዩ ንኩሉ ንመሰልና ክንቃለስ እንድሕር ኮይና ካብ ሕጂ ጀሚርና ኣተኩሮ ክንሪኦ ዘለና እዩ ብጣዕሚ እዩ ዝሕመኒ ኤርትራ ናፃ ኮይና ደቂ ኣንስትዮ ኣትየን ቆልዑተን ሒዘን መእተው ስኢነን ላዕልን ታሕተን ክብላ ክትሪአን ከለኻ ናይ ባሓቂ ይድሕዘን ነይሩ ስለዚ ሕጂ እውን እንተኾነ ፅባሕ ንግሆ እውን እዛ ኩላ ስደተኛ ክትምለስ ከላ ናበይኣ ክትኣቱ እዚ እውን ብዙሕ ነገር ኣሎ ብዙሕ ፕሮግራምስ ኣሎ እሞ ኢሳያስ ከም ነባር ጌርና ኣይንውሰዶ እዚ መሽምሽ ዘሎ ሰብኣይ እዩ እሱ ክኸይድ እዩ ናይ ነዊሕ ክንሓስብ ክንክእል ኣለና ናይ ሓፂርን ናይ ነዊሕን መደብ ክንሕዝ ክንክእል ኣለና እዚ ዝብል ስለ ዝኾነት ጓል ኣንስተይቲ ክትነቕሓሉ ጥራሕ እየ ድብል ነዚ ፅቡቅ ሽዋ ትርሓስ ወይ ሳልዋ ትርሓስ go ahead اوكي go ahead سالوا دحري خبل خلي دحن شو واحد جي غيره يعني تي حسابناتي كنسرح long term و for long term كنسرح لنا I agree with you but أنا أحجي أبزئة لبوا اللي نكبل دلي ويعقب ندق نستيو حجي أب وتعيز لنا بزي حجي كايد زلو نحنا انت قصلنا نحنا حنت تارك نتصاوت يكوننا نحنا تي مني يركب زلو نقول أديتات تقابيرو it was very يعني تي initiative مرة معقول نيرو تفنشلون كلته نايدق انسيو صراحات كله يفنجل نحنا كم تومنا politician parties بقوم very affected بقوم تي عبي ترى نصوم يتصوتوا لنا لو كمان كم دقيقة نسيو instead of نحنا انت شموناتنا نقبر نحنا بعلنا عدلني هبوم لنا أبتي نعانا كتخمونا انت كبر دلي نحدنا نتبط كم دقيقة نسيو نحدنا كندقف نحدنتنا كن قال سلنا بحنسى حبراوي او بحبار انت زي تاريخنا تي ناي شورت تيرم ولا ناي لونج تيرم اوبجكتيف كن بس هاي نخلينا قبل دلي عربون كتب لي تخلي خلبوا بعرب للنساء المتحدثات باللغة العربية أولا أحيي المرأة بمناسبة
يوم المرأة العالمي اللقاء ده بالخصوص ده اتمنى للمرأة الإريترية إنها تحقق أمنياتها الخاصة وأمنيات شعبها العامة، وأوصي النساء الإريتريات في كل مكان بالعمل الموحد لمواجهة التحديات الماثلة قدامها على كمرأة والماثلة أمام شعبها بشكل عام. تحية لكل نساء إريتريا. ودع لك وأنا مرتجلة. شكرا سلوى. ترحس العفو. أنا كا إيلون أندين تخلو شو حفتة بصفي خد قلت صوت أنيحة أنا مكو مير أمن لكنستيو ده حج أقل تخنكم فعادن يكون كن أنا ومهنياتو تمالي معري أم تقالي سنامتينات المجمرة جمرة استوقح فادك انستيل مالتيو تنتواقع سراويت بينن نعمتات أب تحتي أندرغراوند خوينن تعدما نسنة عايز مهارالو زولدالو كله علمي إن هاجرن ذهبا مجمرة استوقحفا أباركينج صراحة زجمرة ساتنين زمالي سوق دقامين نداليون لازم خيكون كا ناتنا قالسق كبرت على مثلا قالس كا مجمرة كن مهار لنا حتى مهرنا إنا نعنا تقمن زي تقمن كنفلت نخل أنا كلنا دقنستيو عد ما خايفة له نتازرخ بقى جزء كم مهارة إلا بوم علتي حتى مهرنا طرحينا كن لعل نعنا خدخون كا نقبر نخل زيها إلا بون كالئتون سبيشال أنا نتن أبدأ واتين زلوها تقادلت زنبران كان كلنا نسوء مهنياتو أسكيدا سوق إلى زلوها زم كلهم دق نستيو خنو دق تبعتيو عينا ندرايا من تهاجر من فتحي من تناطنت من تهاجر من تناي هاجر ناطنت راح يكون انت قاعده لا تسويو من تمعرنت انت فتح انت ديمقراسيوني تسوي حجي لازم ابصع زطالي من قال لي ان تسرعت اجوها زبلا قال لي انك انت قدسنا الى ناس كيف انزلنا وكلنا نتوع زي اخر بالتاخل مثلا